السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ چینل کوں سبسکرائب کر گھدے وے تاں میں تہاݙا مشکور ہاں، اگر نیوے کیتا تاں ویڈیو شروع تھیوݨ کنے پہلے اینکوں سبسکرائب کر گھنو۔ اڄ میں تہاکوں ہک کہاݨی سݨویساں۔ ہک بادشاہ ہا، اوں اپݨے راج رعایا دی سہولت واسطے ہک سڑک بݨوائی۔ سڑک مکمل تھی ڳئی، جیڑھے ویلے اونکوں کھولݨ کنے پہلے اوں ترائے وزیریں کوں سݙ کے فرداً فرداً بھیڄا۔ ہک وزیر کوں ݙوجھے دا پتہ کائنا ہا، ݙوجھے کوں تریجھے دا پتہ کائنا ہا۔ وقفے وقفے نال بھیڄا۔ انہیں ذمے اے ہا کہ ونڄو، سڑک جیڑھی نویں بݨی ہے، اینکوں ݙیکھ آؤ، ایندے وچ کوئی خامی کوتاہی ہووے تاں میکوں ݙسیسو تاکہ اونکوں ٹھیک کروں۔ وزیر ڳئے، جیویں ڳئے ہن اونویں وقفے وقفے دے نال واپس ول آئن۔ رپورٹ پیش پئے کرن بادشاہ سلامت کوں۔ سئیں، پہلے وزیر آکھیا، میں ڳیا سئیں، سڑک کوں ݙٹھے سے، سڑک ٻہوں بہترین ہے، اوندے وچ ہک خامی ہے، فلانی جاہ دے اتے گندگی پئی ہے، اگر ہونکوں ہٹوا ݙیو تاں سڑک ٹھیک ہے۔ اوں ٹھیک ہے۔ ݙوجھے وزیر کوں سݙے نے، اوں آکھیا سئیں، میں ڳیا، سڑک کوں ݙٹھے میں، ماشاءاللہ سڑک ٻہوں خوبصورت ہے، تساں عوام تے احسان کیتے، ایٻا کیتے، اوٻا کیتے، الغرض خوشامد دی حد تک تعریفاں بادشاہ دیاں کیتیاں سی، لیکن فلانی جاہ دے اتے گندگی پئی ہے، اگر او ہٹا ݙتی ونڄے تاں سڑک پپو بݨ ویسی۔ ٹھیک ہے۔ تریجھا وزیر جیڑھے ویلے پیش تھئے رپورٹ کرݨ واسطے، اوندے کپڑے پسینے نال پسے ہوئے، ساہ اکھڑیا ہویا، چہرے دے اتے تھکاوٹ دے اثرات۔ بادشاہ پچھے، وے اے کیا ہے؟ اے حالت کیوں بݨائی ودی؟ اوں آکھیا سئیں، میکوں تساں ذمے لایا، میں ڳیا سڑک کوں ݙیکھݨ۔ سڑک ݙٹھی ہے میں، سڑک ٻہوں شاندار ہے، لیکن میں جیڑھے فلانی جاہ تے پہنچا، اوندے اتے گندگی پئی ہے سڑک تے، او میکوں اچھی نہیں لڳی۔ میں آکھیا، سر، اتنی شاندار سڑک دے وچ اے چھوٹا جیہاں عیب ہے، اونکوں میں چوتا ٻدھ کریں ہٹاوݨ پئے ڳیا۔ اونکوں پریں چا سٹیم، سڑک کوں صاف کر ݙتم۔ ہݨ سڑک وی آئی پی ہے، اوندے وچ کوئی عیب کائنی۔ لیکن اوں ہک تھیلی بادشاہ دے اڳوں رکھی، سئیں، اے میکوں اتھاؤں ملی ہے، ایندے وچ کوئی اشرفیاں ہن، کوئی ہیرے ہن، کوئی جواہرات ہن۔ اے چونکہ میݙی تاں نہیں، لہذا اے میں تہاݙی سرکار پیش کرینداں، ایکوں قومی خزانے جمع کروا ݙیو، ریاست دا اثاثہ ہے۔ بادشاہ کھل پئے۔ اوں اوٻے وزیریں کوں آکھیے، یار، کم ہکو ہا، تہاکوں وی ݙسیم، اونکوں وی ݙسیم، تساں مسئلہ ݙٹھی آئے ہو، اونکوں حل نہیں وے کیتا۔ اے بندہ ڳئے، مسئلہ نوٹ کیتس، اوں مسئلے کوں اپݨے تئیں حل کر کرہیں اے آیا کھڑے۔ ہݨ او گندگی سڑک دے اتے میں خود رکھوائی ہئی۔ اے اشرفیں دی تھیلی، اے وی نال میں رکھوائی ہئی تاکہ جیڑھا بندہ آ کے اینکوں ہٹیسی، صاف کریسی، ایں مسئلے کوں ٹھیک کریسی، اے اوندا انعام ہے۔ اے اشرفیاں، اے ہیرے موتی، اے تیݙے ون، بطور انعام توں رکھ انہاں کوں۔ میں ہک صحافی ہاں۔ میں وینداں اپݨے اݙے وستی چھیناں دے اتے۔ اتھاں ݙیہداں کہ ہوٹل والا پھٹے جیڑھے ہن، او روڈ دے قریب رکھی ٻیٹھے۔ سبزی والا اپݨیاں چیزاں روڈ دے نال رکھی ٻیٹھے۔ ہݨ میݙے ذہن اچ آ ویندے کہ اے تاں مسئلہ ہے یار، اے پھٹے لاتن تھئے، اے کرسیاں لاتن، بنچاں رکھی ٻیٹھے سڑک دے نیڑے، اے ٹریفک کوں گزرݨ اچ آسانی نہیں تھیندی۔ مطلب کوئی موٹر سائیکل آلا کراسنگ دے وچ اے تاں ایشو تھیندے۔ میں کیا کرݨے، آ کے اخبار دے وچ سرخی لکھیساں، اپݨے ادارے کوں بھیڄ ݙیساں، سویرے او خبر لڳی کھڑی ہوسی۔ اچھا، ایندے وچ بݨدا اے، او اݙے والے لوک جیڑھے ٻیٹھن، او میݙے لوک ہن، اپݨے لوک ہن، سونہے ہن، واقف ہن، ڄاݨدن۔ کیا میں کݙاہیں انہاں نال ونڄ کے ذاتی طور تے انہاں کوں سݙ کے، ٻلہا کے، پیار نال، محبت نال اے سمجھاوݨ دی کوشش کیتی ہے، ادا، اے پھٹا رکھی ٻیٹھیں، اے روڈ دے نیڑے وے، کہیں ویلے کوئی چیز تھڑکی تاں توں تباہی اچ آ ویسیں، ٻئے کوں بربادی ہوسی، تہاکوں ہوسی۔ میݙا خیال ہے او سمجھ ویسی، لیکن اساں کریندے کائنسے۔ اچھا، فلانی جاہ دے اتے ساݙے گھر دے نیڑے سی جواری ٻیٹھے رہندن، ݙینہہ سارا جوا کھیݙدن۔ تساں آپ وستی آلیاں، علاقے آلیاں کݙاہیں ونڄ کے انہاں دی پھینٹی لائی ہے؟ اوئے کاکا، خبردار، اتھاں نہ آوسو۔ آہاں، اساں جیڑھے ویلے او ڳالھ کریسوں، او اے کریسوں کہ پولیس انتظامیہ انتہائی بیکار ہے۔ اتھاں تاں ݙینہہ سارا جوا لڳا پیا رہندا ہے، او تے آ کے آہدے نہیں کہیں کوں۔ آکھݨ دا مقصد، اے کہاݨی سݨاوݨ دا مقصد اے ہے کہ تساں اساں رل مل کریں ہک معاشرہ ہوں۔ معاشرے کوں برا آکھݨ ویلے تھوڑا جیہاں اے سوچ گھنوں، سمجھ گھنوں کہ اساں آپ کوں برا پئے آہدوں۔ ہک مسئلہ ݙیہدوں، او اساں حل وی کر سڳدوں، اوندے وچ حل نسے وی کر سڳدے، اوندے وچ اے ہے کہ اساں راہ تے ہموار کر سڳدوں اوکوں مکاوݨ دی، لیکن نسے کریندے۔ کہیں وی وسیب دے وچ کہیں جاہ دے اتے کوئی مسئلہ، کوئی کمی، کوئی کوتاہی ݙیکھو تے کوشش کیتی کرو، تساں جتنی کر سڳدو، پھر سڳدو، اوکوں ٹھیک کرݨ دے وچ کردار ادا کرو۔ دھاڑ دھاڑ کرݨ، گلہ کرݨ، سݨواوݨ، او ٻئے کوں، او ٻئے کوں، اے مناسب نہیں۔ اللہ تعالیٰ تساں ساریاں کوں اپݨی حفظ و امان وچ رکھے، خوش خرم رکھے، سلامت رکھے۔ ویڈیو پسند آئی ہووے تے لائک کریسو، دوستیں کوں وی ݙسیسو کہ چینل وکھری ڳالھ جیڑھا ہے، ایندے اتے اچھیاں اچھیاں ویڈیوز ہوندن تے اینکوں سبسکرائب کرن چا۔ ملسوں آندی ہک نویں ویڈیو دے وچ۔ ممتاز طارق کوں اجازت ݙیو، اللہ تہاکوں خوش رکھے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔